5, 4, 3, 2, 1. Attackers incoming. Stop the payload. Push in! Push in! Faster! Oh my god! What the fuck? Okay, one and four looking at me. What are you doing? AFK? Baptiste! Oh, you Baptiste! No! They have Pharah now, you have to kill the Pharah, Baptiste! He fucked up my clip, dude. Yeah, I see. Why are you on Junkrat? Are you fucking dumb? Drop. No, what would you think, Junkrat, man? What? Hilmi, Hilmi, Zim. We need eat can. Jen, can you switch, please? I'm on trip pressure. This is doing his job. This is doing his job.
Stories will nicht be. Helden sterben nicht. Ready for transcendence. Go, jetzt kann Jank. Experience tranquility. What the fuck? Well, how are you guys? No one have more than 5 kills except for this. How is this? Can you go? Hey there! I'm coming to rest after there. Drop, Rain. You can't go. I'm sure you're freeze, baby. Bitch, I will fuck you up. You did it, Cam. Okay. Go, Mesh. Stop. I'm the last one you'll ever. Baba, was in. Go, Mesh. Okay, it's too late. Okay, one of them. It's too late. You can hold them here. Let's go. You need to touch. Give a touch. It's too late. I'll touch you, fucking bastard. Touch. They're all fucking dubbed. Da-ra-ra-ra. You guys are actually shit. Shit. 0 to 3. Switching sides. Debunking, what's your rank? Prepare to attack. Select your hero. Oh my god, he's in 14, this is still GM5. You're shit. Mercy. Merci beaucoup. We're doing this, man. No, he's no DPS. Take two. What the fuck do you mean? Take two. I'm playing Tresa and getting killed. It's okay. You're shit. Better get paid after all this. I don't like having my time wasted. Dude, Bob, I'm gonna carry this motherfucker and he's AFK, okay? It's okay. Yeah. I got this. He's a bitch. Let's go. Stay out of spawn, Bob, okay? Ryan, I need you to play good. Torb, stay out of spawn. Stay out of spawn. Win this, I got Bob. Help Mercy. Here we go. Go, spawn, that spawn, you bitch. Go. No, it's too red, can't do the job. Sustaining augmentation. Everybody come over here. Think about the turret. You call it? There's both. Supplying damage increase. Follow me. Go help me. Oh, not me. Go. I'll touch you.
Helden sterben nicht. Drop. I'm gonna go to the left. They're going to love this. Over there. I'm overloading. Chugging along. Stay boosting you. Nice job, Tom. You're the best. Ignore, ignore, come, come. Ignore. Well done. That's quite a feat. Okay, you can not make this. All right, if he goes deeper, better. Go right side. Murray. Found an enemy! Everybody come on. Wait on me. Here to help! Ha! Feel strong. Helden sterben nicht. She's gonna blow up! Good job. Let's wipe them out! No! I'm all tearing out the welcome mat! Stay at spawn, soldier. Stay at spawn. Don't play. Stay at spawn, okay? Fucking good, man. Don't play, soldier. Stay AFK. Stay AFK. It's okay. I carry you. DM me! Do that! Oh my god, he doesn't DM me or DM the Mercy? Okay. She don't know my choice. We need to take out that turret. It's okay, it's okay. Right value! I get the idea. It's okay. No worries. You're the one! Hey! My ultimate is charged. Dark
هيلني هيلني انا مش بلوز مش بلوز هل تهلت هل هيلني انا استنى بس استنى بس استنى بس دي في اس اي شوي ريدي كان دو مور جيجي افويد مي بليز مي زوبر كينج نو يو نوت يو نوت يو اي جيف يو افويد نو وان جيو يو كان بلاي اوف ذا جيم تو وان جيو يو كان وي جو وي جو ميبي فلين بين اي واحد نفسي هاي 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 اكتب اكتب بالشات خاش دعوة This account GM4 I think. Oh, hey. اوكي معلم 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 حاد الذكاء حاد الذكاء مو معلم يا عليك يا خالد حشيش مصر حشيش شوف والله شوف من شوف شوف من تدي طبعا كان 14300 سيزن توقع 21 من كذي ما تصنع؟ دايموند فايف؟ رجع كم رانك خالد انت؟ مسحة مسحة بوجهي عروي يعني
خود اجل خود بتروي بالحساب بنزله وتعرضه. دقيقة خلني اكلم هذا. يو فليم stop the queue. Can you stop? Yeah. So I'll throw in this account for like 10 games and then maybe we continue. Okay? I just want to throw with you. I'll throw right now. So avoid me, okay? Okay. Yeah, I'll throw. I want to drop it to Masters. Okay. Avoid me, Fantoon. Yeah, see ya. Okay. ستريم تطهير يا خالد. لا يا عمي ف ما في نوم خالد, ما في نوم خليك اقعد. هيا نزلنا ماسو نلعب دور في حسابك جراند ودينك ودينا ما فينا مخلك. كنت بقولك اشرب قهوة بس انت مكصايم. لا عشان ما راح اداوم اليوم. طيب ما نخلق اداوم. لا تغث يا حبيبي يا خالد, لا تغث يا حبيبي يا مغرب. انا مو فاضي يا حبيبي, انا مو فاضي مغرب, لا تغثني. لي مستعد. ايوه انا ترى جيمين بس ما قاعد اتروي فيهم خلاص. عرفت ناو ارايفنج ات نيو داون. ما راح اطول. No one can hide from my sight. A train of blood. Annoying. It's dangerous to get close to me. كيف ما انا فاشل انا دخلت. شوف هذا قوي والله من بينارينا حيل قوي. ده الله جاوز مين دوم بس ضده. I've got a few tricks. Present for you.
حركة تريشر هذي. That lesson is free. Ouch. You go, what I think you will do. هذا ذا طقهم خالد ولا طقهم تكفى عيد الجيم يا الوحش خلني كيف فيه ماتشات راح طردوني هذا نتي حرزق لكم كوريا كم بينجي هنلعب بيج ميتين كذا 52 كم نلعب I've still got it Fields online والله بجتني احسن شخصيه يمكن اش زين هذا صار ضربي الحمد لله انكم مستحيل كنك يا بنات تسفيك سبق انتم يعني سولدر بيج عارف تلعب تسبيق اسبق انا ما ارمي عليه داري اكو هيك يبره تسبيق وبيج هيك زين حتى كوجون ما في شيء صار كبير يا خالد فاضك صح ناس تقطع في الثانية
لا لا ما شفت كومنتك عدل، ما يكمل ترى الكومنت، خلنا نقراه كذا. تنصحني اشتري بوكسين يا رباب وانا ما انصح كلش. خليك تلعب. انا اوكي ما بتيس انك تدب بس لا ما اقدر على الكيف. بس ما تسوى. هذا زعلت والله. تون. خاصة شوف باري الكمبيوتر والله إن الفنان حيل. وبنجي 250 خلينا نشوف كمبيوتر حاجة ما دخلني اخي ران يلا تطهير traveling to Dorado prepare to attack select your hero good morning son. Hi guys, I'll throw the game. Sorry about this. GG. Oh, for your mom. No. No hard feelings, yeah, I'll just throw the game. I want to decay the account, you know? Sorry, man. Unless one of you guys give me a master DBS account, I'll not throw. Low, you can't get it yourself, that's alright. Yeah. Are you playing DPS? That's fine. Guys, I'll go Zen, and then I'll sort it out. Okay, fight to the next, I guess. We're just gonna have to, like, if he's gonna do that, we'll just do strong DPS. It's fine. Okay, I have a better idea. I don't care about your idea. I really don't. I'll play Genji. Bro, I don't care. Like, why? You're a waste of time. Are you coming to, how are you coming to game? Guys, I'm throwing game! Fuck off. No one cares. I really don't care. Okay. Guys, I'm throwing game. I cannot play game. I really, really don't care. I'm throwing game. Oh, we're actually winning. What the fuck? I'm going for a Zen. Don't
I do not. No, the ones against us are shit, I swear. How are we winning? Fucking hell. I continue on this path. Thunderscored. Big one. Yep, they're gonna nice. What the fuck? Doomfist. Hunter. Hunter discorded. Doomfist and Talabi. Point. Nice job, guys. I'm dead. I got you healed. Thank you. Somebody stay on point. Red Hog just scored it again. Finish him. Oh. Nice job, guys. Genji, oh. Okay. Oh, it's squash. Very well. I'm taking high ground, get you down with me. Hey. There they are. We can go for the back side, help them. Zen, hello. Nana Korobi Yoki. Good, I want to talk with you. Morrison reporting. Oh, God. That's fine. I don't punch the. Yeah, one, what's that? 10-1. What is that? Respect your elders. Your prayers are answered. I literally wanted to throw and they're winning. Okay, I guess I'll continue. Respect your elders. Incoming! Oh nice, he's been shooting them when he's back there. No! Get the payload! Let the Kitsune guide you! Into the iris. Where's the fucking bomb? I'm here. I'm gonna get the one. Help. Then one. I'm lucky. Time to come out of my cave. I am accompanying Anna checking payload. In. They're all right side. Zen's right side as well. Fire in the hole! Man, give it one. Come on, give it one. No, what the fuck? We can push this. What to do, Doom? I'm dead, oh my god, the Zen is fucking nothing. Tactical visor activated. Which? Yes, into the iris. Another one. That's dead. I'm gonna go for the. We can only play next. Not bad. Yeah, don't pass. Nice.
Where am I? My blade is ready to be unleashed. That was mistaken. I'm almost there. Come down on me, you get this. Prepare your defenses. Select your view. Right. Actually. How do I write actually? Yo guys. Oh, I found it. Yeah. Huh? Shit. I wanted to write actually. Shit. I'm falling. And you're still losing. Power means nothing if you do not put it to use. Understood. A steady blink. Balances the soul. What are you guys, Lunks? Then what is your rank? And then what is it? How many times have you told me that? How many times? You can go watch his profile, bro. Oh. TTTV, Twitch TV. What the fuck? Your master's 5? Oh my god. What the fuck is this lobby? Attackers incoming. Oh, let's go, Blade on Pharmacy. Yeah, Uzna. What's up? His name is Yezan, I say, not Uzna. Yezan, together. Uzna. Don't counter, don't put up the fall, I want him to stay. But I want to... blade me. Heal me, soldier, heal me, soldier. Knock three one. Oh my goodness. The enemy outnumbers us. Rendezvous here. Hey, dash! I can dash. Kill! Doom! Here cannot TP. Doom! What the fuck is our other DPS doing? He's fucking... What the fuck? Okay. No, he's fucking... I'm the one throwing, I swear. I'm the one throwing. He's not throwing. And he's not killing the fella. Bro, this is not cool. Talking about throwing is not cool, you know? Oh, Doom, I swear, this is my lowest account. I went to play with my friends. I can't. They are masters. I can't play with them. I went to drop us to masters. No hard feeling. For so one. Are you healing? No, no, man. Get in there. Are you healing? What the fuck, dude? أكرها fuck meteor strike
والله عكرها خالد يا حسافة. كريكو I fucking need healing, dude! Where the fuck is our back flying? I'm so done! Why is that place Anna? No use, man. Metro, Metro! Prepare yourself! Metro, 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 Metro! I missed. Nice, well played, bro. I wanted to throw, but I actually have fun with Genji, so I played well. GG. Nice. GG. For you, don't see it. Bitch, طلع. صار جي ام 5 خالد قدرت وياك هذا زعلي فليم you really bastard man I swear
I swear, and if you can't... I hate you. I swear, to the CC, I'm gonna talk to you. I swear, when I entered the game, I told my team, I'm gonna throw, GG. And then I wanted to play Genji, I played Genji, and your team is shit. Really shit. Your team is really... I'm playing Genji, and I'm winning. Genji! The worst character ever, and I'm winning. Are you throwing now? It's okay. You're throwing now. I'm sorry? No, I'll play good. If you want to continue. Okay. Don't throw my game, please. I won't throw with you. If I'm playing with someone, I will not throw. You was not throwing, man. Just, I have to say that you was not throwing. I swear. I entered the game. I said I want to... I am streaming right now. I have a stream. And my viewers will tell you. You're on Twitch? This account not on Twitch, the other account. This one is on YouTube. Okay, what's your name in on YouTube? Faisal Al-Muteri. It's hard to write, huh? I'll give it to you. Can you repeat? Khaled, اكتب بالشات انه هو كان بيتروي. توهقني وياك. Yeah, make in chat. Yeah, I'll talk in chat. Bank, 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 bank. You know, I almost killed the Fallen Mercy, but the Kiriko saved your life. You fucking played Fallen Mercy, man. You're retarded. Oh, I always played Fallen Mercy. You don't know me? Well, I always played Fallen Mercy. You're streaming actually? Yes. Okay, see. والله خدك سمايت او ذا انمي تيم از شيت اي سوير. Ask him in flame. In the beginning of the game he told me don't throw. I wanted to throw. When I see you in the team adverse, I was happy, but can you say me you throw? And I see you don't throwing. Dude, I'm playing Genji. Playing Genji is throwing. No. Walla, playing play Genji. Good, not, okay, do you want throwing. Me to play Genji this game? I'll play Genji. No. No, but if the team is bad, you can play what you want. If you play good, you win. Okay, we'll win this, trust me. Hopefully. Oh, I have the enemy Doomfist. Oh shit. Let's go, boys. Oh, the same team we played when our DPS was shit. Metal Truck and Rizzy. Yeah, Oni was bad. Every soldier. Let's go, top. Team chat. لازم تكرري والله هذا فاد والله لازم تكرري. Right or wrong, I'm gonna finish this war. I've still got it. Team Rizzy. Nothing, boys. Good kitty. The objective is now active.
Gundam. Behind you, you need this. Biotic is ready for you. Okay, let's go. Feeling strong. Come on, come in. Go main. Thanks. Go ahead, pick. Supply and damage increase. You want this is your warning. My ultimate is almost ready. There is him. Are you in distress? Hand to head! That's better. My Terra Surge is not ready. Rendezvous here. Here. We have another blade, Let's try something else. They're on Boston now, better. Eyes on the target. Nice. Stressor. Come in. I've still got it. You really gave it to them. Hello. I've still got it. See, if they another blade, I'm gonna run, okay? Run with me. Nodding off. Maybe they know you. Maybe. No, I have none. Meteor strike! Come on, let me alone. Not on my watch! Stop waving, baby! What do I rub some dirt on it. You have not a visor, maybe. Go, man. Group up with me. My ultimate. We'll go point, then we out. Thanks. Enemy looking, taking you out. Nah. Your power down. Get in there. طقني انا ما حدش يقدر عليا. I will not let you fall. good shit. It's Rizzy. Someone needs to fill this saddle. I'm sorry. We're in this together. Zen, difficult. Be uplifted. I'll make it worth your while. Wanna see me run around the show? Wanna see me do it again? Good kid. That's why I want to focus down the jump, don't let him focus me. Oh, just like this.
I don't think Ryan will walk here. The objective is maybe. From above. Maybe. Okay. Okay. You're already back in the fight. We have to stun now. Damage intensified. Dispersing. No, I will come up. Behind you. Oh, yeah, fuck, I'm gonna be holding. You want to kill us, Robert? Allah, dumb. Then cross is dumb. I bless boosting you, Ariha. He cut us, I know, I don't think. Oh, the team, Allah, I'll write him, I'll write him. تجي بعد الجيم. يمديك تدش وياي. I've still got it.
نلعب الثلاثة جاون فوز إن شاء الله. وبعدها ترى هذا الجاي ما أعرف فتحت فيها راند وغاش يقول تعالي تعال وياي. Maybe Ash no. They have Doom. Get fucked. I'll be clear. Someone needs to fill this saddle. Five, four, oh my god, gosh. Three, two, this is gonna be good. مطفت معه ولا بيقول لي تعال معي يوم تشوف وياه ولا يوم انت كانت تجي تكلمني كان اقول بعثره ما يلعب وياه ولا مو ترول ولا اطلع ضده ولا العب جنجي وكذي ولا هذا فوز شوف وياه فوز فيني اعرفه هنا Rizzy, can you play D.Va? Heroes never die. You can play clock now for Rizzy. What's up? That's him. Someone needs to fill this saddle. Checking in. Thanks, Doc. Baptiste, still lead forward. My ultimate is charged. Ready to engage. On the other side. Guys, I'm being chased all the time by six, and they're still counting. Heroes never die. Meteor strike better. Please, just don't let the Doomfist fox me. Oh, that's the only thing I want from you, Orisa. Only thing. Kiriko behind you. Keep an eye out. Come on, the other one again. Let them out. Hey, kill him. Take them out! Enemy
My run, fine. Put it on that tag. Can I have a bike too? Took some pleasure in that. That's because I made you lose last game, Flame, okay? So you don't get sad at me. No. That's darkness. Play of the game. Habibi. قول له اربعه بالبث يا جماعه سولف اللي بالبث تكفى سولفه اشتني مشور فليم I'll have to play with my friend okay see you next time يلا تعال هات Da-da-da, bang, bang, ba-ba-bang, da-da-da-da-ka-ka-ka-ka. يا عمري يا عروي ما يمديك خالد اوه يمديك زين يلا يمديك السلام عليكم السلام ايش القوة هذه فيصل من شوية فعلا. ما شاء الله عبقري بعد IQ والله ما شاء الله يا حبيبي اقول لك عبقري بعد صح يا اجي انا لو مكانك اوجه كنت بنتح من التاح اللي قدامك هذه وبيح باصي ما بكمل اهمته والله الدوم وهذا شو اسمه مويضة وكل وكبك وكلهم عليك والله يا الله. خالد بس خل ميرسي بكيت كذي والله وجهل وبيس ويس اللي معاكم حمار خالد فوكس الجاك هو اهم شيء وليس قاعد بالبوينت هذا اهم شيء ما ان البوينت عندهم يعني بس قاعد بالبوينت هو اصلا كنتب دوم صح وبيس كنتب دوم ولا ما ادري ما اعرف كانتر فيكس عنك طنك والله بالضمح وهذا اللفه حقتها هذه ما عندك دوم يقدر يسوي شيء والله صح يعني والله شفته غبي يا بتيالت حقت وبيسا وبي والله منو؟ الابيلتي حقت وبيسا ويعرف يستخدمها صح وبي والله بلتيات كلها الضمح والاظن هذيك اللي تبلع طلقات ومش تسوي والله ما ادري عاد طاف من البث انت؟ يب ما اقدر العب واشوف البث اقسم بالله يا خالد حزن حزن مات القنجي والله
يلا دقيقة بتوه بادر جيم. اوكي هنا اتاك ودفند. شت راح اتأخر شوي. Every soldier needs a cause. هلا أوريتو هلا وها توقع هذا مو صح؟ لا مو هو. The choice. نعم صمبرا. كلهم مرقط أو بول. عليا كلهم. بول مغلب. صمبرا صمبرا كم نورك؟ أشيء كذي كم عدد ولا؟ هذه فيها تمدك تيم والله. بابا لا تسلف خلاص تكفى في متري فوقي. ولا بدي بلوك ضيع النيدر غبي. هاي البولنا اخي في صنبة حوالينا تخطونا ريت صراحة شت راح ناسي ماني بقى حوالا تعالى هي دي سوى الإسلام والله ترونا انا بقول لك انك كان في ده اقدر اشغل بلف خلاص يمكن بي مو ما يا اخي في هاوس كان فش مطفى هي الجوال هاوس في والله يصمت وقدامي هاي الكلمة مالك ما يكون هذا بطل الانمي تو كنترول ذا روبوت روبوت هير عندي فوق ترى بتسوي ام بي بنت يا بولنا تعال بولنا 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 يا الله انا طيب they still haven't seen my ace watch and learn I lick my wounds let's go بولنا اللي قاعد تسوي هناك Let the Kitsune guide you. What do you want to witness?
علي تكتفني معنا يا ولد. اخي غير جنجي روح سمبرا يا الله. اطلع نكلم الضب سام اهدى. No time to waste. Mamma mia! Boosting your damage. That's me from Mom or my friend. Pieces. Heck yeah. System compromised. Mind field deployed. There is no need to fight. Come back up. Can fix that. Over there. عند الميجا. ما توقف الميجا اليمين. تعال تعال البول بول هاي اللي هذا الهاي. هذا من قبل. يبغاني بأي شيء. لا مو هاك هو هذا. قبلهم. Enhancing your strength. قلتوا عليا ذلوا تقولون وانا وانا تبدا بلوك بدي بلوك ما هو عندك كنت ون وانا كنت فل بس انا كنت هم قال لي شيل صبغات لا انت قصدي بالطيران حقي هذا ما تقدر تخش تحت تم نكريهم بيجي من السمون هذا غلط شيخ ما ادري كيف هذا من البول ولك يخرب بي انا مدمج اكثر منه ب 10000 2000 party was boring اهم شيء انه كنت بصمغ اللي ما كنت معاه يلا ما بكيت في وانا فول يا اخي بوليك اب وادي اقسم بالله بول ولا كني ذابح ابوه ولا اهله ايش في والله لو ذابح اهله ما يسوي لي كده وضعنا الفك انا ما اقدر اجيك تعلق؟ ها؟ مت مت احنا عشان فايزين عشان دي راح اطول Maybe a different angle. What are you talking about? I think he got a piece. Oh, maybe. I think he's a Wait. Damn it! You call? I have one. والله بولوم كبير بولوم كم مانكو شفتو؟ وين رايح؟ مالك مالك باك بس تكفت تكفت خليك من فوق ها؟
والله على حسب مخهم. أفعلنا لازم نسكت. أمم خير. الله الله الله. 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 أنا مهيئ لقطة من وات. أنا مهيئ لقطة واحدة في الجيم. طاق قاعد بكتني. وات. هذا مخ ما هيت البول ما بقى. وسهم ببيستها. بيستها كم شوية بس. بكيس ما بقى. والله هذا لا ده والله. كم باقي الجيم؟ جيمين. هل تتوقع الفاني؟ أعرفك ما لعبت ولا جيم من بعدها. بعدها لعبت جيم واحد وخسرت. الله يفشل. بعدين وقفت. ما راح يرفعك إلا ماستر. إيش أسوي؟ معانا دوم يلعب ماوس كيبورد ما أدري جو. تعبان. في بنا لعب دوم في ستانك وصلت في جراند ماستر. يلعب ماوس كيب بدوم ليش؟ إيه أنا زي وصلت تدري أنا رفعت حسابي ستانك جراند ماستر كان ماستر رام بس أنا رفعت جراند. انت ما شاء الله كويس يا اخي هيلو صعب تلعب بسهوله والله ريزر وانا ريزر اي والله هيلو صعب بسهوله تسوي يا اخي انا ابغى اي واحد على الاقل معي تانك دي بي اس واحد بس دول ما عندي يلا ارفع صعب عشان بلعب 6% بس انت ترفع جراند 2 جراند 3 ولا جراند 4 انت جراند 1 ما شاء الله 6 يا خير 9 بدأت حصتي والله قاعد اشوف اللعب انا قاعد اقول لك ترى اتفرج عليك عشان بشوف اللي قدامك كيف يلعبون ترى بدأ كلاسي خالص ايش؟ بدأ كلاسي طب روح خلاص كنسل ما لك شيء قدام اه كنسل لك كيف؟ لا لا ما لك شيء قدام يا رجل كلاسك يا عمي يا رجل من الله يا عمي لقى انا عندي الحمد لله لقى ما خلص الحمد لله اه نظام كده يعطيك اللغة غصب عنك لا شفت في ماليزيا يا اني اخذ لقى يا اني اخذ لقى سنة يا اني قاعد باطل سنة شنو اروح اللقى I become productive خضع عليه العاب يا بالفوم قل باسكس I'm with you. يا باين هذه هم الحشفة اللي فيها بسني يا صابي يا ساتر بعد الحشفة رسل يا دش عليها باين في باص جاي من عندي ما بديك انت بدي تصير عيب بديك بدي شد ولك راح ادوس الدور مع الفار لا تريز لا تريز انا بودا بودا وبالهيد عدت اتفرق هيد وزبنت ها Finally, I'm worthy opponent on my way. Come on, Emma, say it. Lay out of the distance, no one can hide. I'm a kid. We know about the kid. I'm going to have a kid. I'm going to have a kid. انت غير طريزنا جاني الله يفشلك يا ابو مصطفى الله يفشلك معك نعم انت باص من هنا برافو علي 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 هذا باين علي يا باين علي يا باين
خبز Where are these together? All of us. Bolstering you. Get the stuff. My ultimate's ready. Sniper spotted. Head down. Oh, that was enough. امزح في بس بابا طبعا مساحه فوق الشيء عمي تكون قدنا طب تمنا احنا بس دخلنا فينا ميه يا عمي تكفون العن ابو لعبتي منا تاكبر تاكبر help me team hello anyone voice I'm being focused by five. Need a hand to help me. That's my heart. You can't none of me. Can't none of me. That's a Jordan. Thank you. Give me, give me. Your power's up now. Get in there. Push him, push him. Step right. Push, push, guys, push. Fine, had that. انا قلت اريزه وبعدين يدفع عليهم هم كانوا يقدمون انا كنت بريزه عشان يفوكسون الاوبيس وانت تاخذ راحتك هم كانوا يقدمون كانوا يقدرون يسوون يسوون مهبلات كثير من كثير كانوا يسوون زفاف كمية ترى كم يسار والله انقل له عباري الطوف اللي وراي بعيده لا والله بعيده دابي مشحونة فل دابي مشحونة فل وضعك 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 الله يهديك انا بموت عرفت طبعا عنك خب رجعت ما يلت انا بخلو خاش خليني اجلس يكن انا من اكسايت بومبا كمان فيفيان جيت يور سيلف توجذر فول ان اون مي الفالت اوكي I'm going to move left side. See, see me. Give me, give me. This ends now. Push him, Orisa. Push him, push him, push him. Double cybernetics regulating. Keep an eye out. I shield, I shield. Cover. I heal. I don't like the best one. No, I don't. Everyone on me. انا اشيل عشان ما يتكرون والله ما والله والله ما يتكرون شنو هذا شنو هذا بسم الله مستحيل I'm the last one you'll ever cross. 60 seconds remaining. انا لعب جنبه مش نقدر بعيد انا لك انا لك انا ولا بيام هم كلنا انا قاعد اسوي نفسي سبيس هم قاعد يسوي سبيس انا
بس تكيه تكيه بس قطع دياس باتم بيك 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 بايل باتم بيك Line damage increase. Can you make sure you're on? I'm dead. مكري وراي وزاري قدامي ومبا وزاري ون مرسنيل. Nano boost administered. You will drop. Score. والله امبوسيبل ذس از ميشن امبوسيبل بس معنا دي بس اللي معنا مين هيرو اصلا كلها هيل خاد انا متاكد على كومبهم والله الولد قنت راح يكري انا متاكد اروح اللي تبغاه انت شوفه انت ادوى شوف ايش جبته عمي شوف لا تطق كاب لا تطق تاب واي وبي ساكنين الزاوية صدق تسري لي الكونتر ايش ليت بي يو كان اه طالع منها يعني مات فات انا ايش قلت لك قبل لما قلت لك عن المغولة قلت لك تذكرها موضوع ايش مغولة اللي هو لو انه هو مشكلة عليه بس مع ذلك يقوم غلط على غيره ياب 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 كيف ادركتها لايف انت الحين My spirit yep. grows strong. Why are you feeling mental here, boy? Again. هذا إيش هذا كلمة من الناس. هذا اللي بنا مسكت بوب بدنا مسكت بوب. One. Attackers incoming. Feel stronger. End objective A. Strength. الله كاتب. حاضر. لا تدخل دائما ما بينهم كل ابغى بوك في انت حسري راح انتبه يلا سحبت عليك انا راح اشنع الجاري انا راح اشنع الجاري بس تبعهم يعني بيبوش بيبوش هذا بوش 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 كان بلع انا مت كم باك كم باك كم باك كم باك كم باك فيت فيت فرنانو فيت فرنانو فيت فيت فرنانو لا تنسي دون داي دون داي دون داي دون داي يا اخي زابية تباح يوصل بعيد يا اخي هل يجي ميرسي افتر ميرسي يكن نانمي جيبني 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 طفى الكيبورد كيبورد طفى اقسم بالله من الدوشات تكفى والله يا الرمى طفى الكيبورد تقول له قول له من الكيبورد ما الكيبورد وكينك خرب خرب مو بس طفى دقيقة اشتغل اس كيبورد اس كيبورد بين فاز والله خرب كم داش سويتهم ما شاء الله مدري واضح لا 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 تحكمني كده قدام ابدي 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 طبعا انا عرفت كفو علي على انا هاد يا بيا بيا كله بنين كله بنين والله فيه بنين خل فاك دمج بوز دمج بوز بقدر ادخل معاهم في ترجع بدا يا سلام والله بلعت فليبس والله اني معك ترى ما طبقتك بس دمج عالي بليز بليز تانك هلبس خلاص خلاص ما يبلد ما يبلد لا تنسى تحمل معك
Give me, give me, not me, not me, not me. Get in there. I'm not gonna. What's the level? Get in here. Fuck. You got me. Winnable guide, I think. Oh, give me one. Objective lost. Stop the payload. أهل الزاوية أقسم بالله مشحونة. مين بالله إنه قاعد يكمل؟ والله إني والله إني في حد جنبي والله. أنت تشوف ذا الحل طبعا. أنا راح طبعا. جالسين يلاق ليش شكله في تعزيز عندي. Getting so much space. Kill this area. إذا أنا قاعد أجمد طبعا. بلعب سيف شوية. في زابي عليا. Can you push? Why are you scared? Rom, push in, push in. كل أنا والله كل أنا والله حظي. Push in, push in. Help me, help me, help me, help me. Please, they have no hit scan, so I play aggressive. When I play aggressive, five look at me. When five look at me, you push. You push. Don't be afraid. You push. They are looking at me, not at you. You get, I'm taking space for you. Obviously, not now. You can nano me. You can nano me. بالله انك حبيت دقيقة دقيقة في التحميلات دقيقة في تحميل شكل بدأ عندي دقيقة بنقد دقيقة يلا خلاص والله نانو فاغا انا ما راح سجار من فوق we don't push right now they have hit scans you play safe let them come they shoot me you kill them. دانك انا قاعد يجي له دمج كيف كل ديفا كل ديفا رام كل ديفا كل ديفا كل ديفا كل ديفا نايس بالله سوالجا بيستهبل دول الفوق I am the rock. Give me, give me, no far, no far. Nice, Anna. Allah, Bomba, you're all the only one in this team playing good. Nice, Bomba. Allah, 15k healing, good. That's good, GG. Come here, some ground, yeah, Allah, Allah, I feel like. Oh, oh, oh. الله يكبت صراحة حتى قبل كنت منك كبت قبب علينا كنت منك كبت كيف قبب بقي جيم إن شاء الله يرفعني واحد ولا يخليه يرفعني يبقيني زي ما أنا ما ينزلني أهم شيء والله خايف ينزلني طب احنا قبل ما نطلع انت طب خسرنا كم جيم طبعا 30 سنة قبل لا اطلع لما وقفنا اخر مرة يب وقفنا اخر مرة طب خسرنا جيمين ورا بعض بعدين فزنا جيم بعدين وقفنا اهم شيء يرفعك ماستر 2 خلاص طب تابي منحوس يا اخي بعدي ماستر 3 بس وقتها اجي ما بقولك تعالى ما بقولك العب سولو
يا اخي دايما قتل اقيام اخ في السجن تكون زق ناس التبول ولا ايش؟ دايما كده ادخل جيم الاقي الناس التبول، العب دي بس التبولون، العب بهيلي تبولون. اخر جيم هذا لازم اهيل فيه كثير. ها لا ما له شغل خليني بفاني هي ما له شغل انت اصلا ميرسي مشي مو هيلر يعني طبعا ما له شغل حيل ما له شغل يا اخي انت ليش راسك كبير كذا راسي كبير يب ليش كيف تقدق معك تقول لك راسك كبير بس ما ادري راسك كبير ولا ماشي يا حبيبي راسي حيل كبير شفتك قبل كده ولا ما شفتك اصلا هزلك صورة هزلك صورة؟ هزلك صورة انت شفتنا قبل كده لا ما شفتك الا سألت في القبوب عامة لما كنا في هذاك القبوب لا يعني ما اذكر هزلك صورة انا بس الاقيها تلاقيها تحت بين بين بابا بين بابا با والله ما ادري ما له داعي طافي ما تبي كيفك يا حبيبي هذه ترى تو ما صار لها 3 ايام سكرتيه ها اشبه هامونت لا يا عمي لا يا عمي ادلس يا عمي تكفى ريفكس هامونت دي ما شفته بس هامونت حسه هامونت اسمر دخلنا شنو الماب الله ايه والله فرصه ما حصلت انتظر ما دقيم اجيب لك يا عبدو عبدو مين خويك لا يا عمي الله يكفي الله يشفينا الله يشفينا هذا بين صراح اما هذا اللي كان يقول عليه قوي هذا بين صراح اللي يقول نانو فرح ويقوم بزن نانو فرح زباله لعبه زق طيب يب ويلعب تانك بعد والله اخ مضى شفناه في سبون لو تتذكر ماب اي بس انا ما كنت احسب ليتني كنت فرح صار اوكي تانك ماستر 2 بالهيلر كمان ماستر 3 وبالدمج يا اخي انا اشخ اذا هو اللي يلعب بالهيلر بس ما هو واحد ثاني يلعب عادي يمكن لاعب هي فنان هيلر يا عم ما حد فنان كل كذا شفت مع ذاك كان فليكس اللي يلعب مع هذا ما اي اداك والله فليكس خدت عنك فلكتين
ثلاثة وراك. لا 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 أنا بلعت هاك. لا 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 والله اني مهيئ في ودي راح اقعد. الله يعلق فوكس يا فيصل. Time to teach these bugs some manners. Dumb but wise. كل كونتراتك. انا بلعب وراك ابدا. اي والله اودي فوق اودي فوق عندي. انت ودي انت ودي. اه الله تم الطبله شيلها. طلعت فوق عشان ازبن البومب لقيتها في ودي. هذا ايش فيه هذا؟ لا ترى هذا بيتروي الجيم. سوات ليش دانك. Come on, Cole. Try a little harder. To cause. Unacceptable. Fire charge. لا يا حمار سوي ويندو. يا حمار. سوين ويندو. Step rider. والله مكبينا كذا. فصولي كذا. تو قال لك مهفك مكان واحد لكن ما حد يقدر. لا الحركات هذه ولد. لا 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 تهمني. حيوان. الو مكفينا. الو شفت الهدات؟ قلت نم بهد ايزي. ايوه ما يعطي هد تكفى. لا بس انا شفتها بالكام شالها كده بطاقتين. معك ما ادري ايه مغطية عليك بالله. ممكن نديفا انا بس بنت. يا رجل قلت عشان ما تموت. ازعجنا كل وراك تدريبا. اه بس هو استغفر الله العظيم اتوب اليك. مع قلت هذا قلت شيلهم اديك بولشيت اصلا. تعال خادي صار صار بس هي Keep a lookout. Why are the payload stuck? Heroes never die. You call it? Feeling the pressure. I see a hostile. ما يبغى تبي موت. لا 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 ما تجيب لي بقى بقى دي. في ويندو فور. والله بمطر حقنا مزعج. دقيقة يا سبيع. والله جاي انت مطر.
ولك عبالي بيسوي تي بي والله ما عندك تي بي هو لا انت قوي حيل وريتهم لا ايه مزاج ابطلع فوق يا بجيح خلاص اطلع من بسبونهم ما تكفى اطلع من بسبونهم يا كريم خلاص بجيك boosting your damage. Good choice. Come on. Never die. ما تبع I need healing مزعجني عدي سب وفيصل ما بعتك ولو خلاص بتبول عليه حقت I'm here to support. طيب ودود فرق سنتر ودود فيك انت بدون انطق ماشي انطق انا اللي طقيت بعرف انطق هلو جالي من الباب ثانك ماي ميديكال فور ثانكر ديولو اتصابه الله يحمك في الحجوة يا عم ايش الكون تبات اللي علي دول جيبك بشيني بكتيت فاني كلهم فوق عليه انت ما تدري بالبكتيت قاعد تطلع فوق وتجيبه ابو باي كله I'm going to save the world. Hiya! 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 Hiya!
كيف قبوشت أمي؟ كيف قبوشتني؟ ردوا علي فوق يا صاب. مو نزل. الله سكيلاتنا كلها ديفا كثيرة. Ball, ball, touch. Nothing. Hello. Baptiste, get in at the best team. Hello, hello, hello. Hello, Baptiste, what the hell do you mean? To fill this cell. Thanks, Doc. 30 seconds remaining. Watch and learn. Angel at your shoulder. Keep on him and this win is ours. دير بالك راح يدزنا الديفو والود راح يشيلك اصبر يعني دير بالك. A taste of poison. ما ايش اسوي انا اسحب عليك ثاني لا انت العبها عدل. Continuing damage increase. الكومبو هذا. ننطر الهامو دي. انت عملت بدك تسحب عليك. بس عليك. الله جات روب بعد كومبو جديد هذا ولك على خرب بيتك زبالة يا عبدو يفوكس ترت ترت وثلاثة علي غبي تافش تافش عبودة عبودة عبادي اه زعلت عليك يا عبدو ها خلاص البيت حبيبي ها يلا بعدين صار هذا هذا شيء يلا بعدين يلا عبودي بعدين طقطق علي وانا اتكلم عليك انا افهمك وياك يا زباله طفل والله انك طفل تصدق شنو عيات هذه ها ضدنا فلين خالد مين؟ عرفته؟ اه يب تقل زعل اطلق انت قايل له بتلعب انا قايل لانه بلعب مع ربي عطني عطني افويد عبدو ليه؟ مدري سلوبك زق يا زبالة يا زبالة انت لو تجي ضده هيني ولك انا حاشرك رسبون يا زبالة حاشرك رسبون حاطك رسبون
متى متى والله العظيم شو الناس هذي ولك حاطك سبون انا متى يس رفعني الحمد لله الحمد لله رفعني ماستر 2 الحمد لله الف حمد الف شكر لك يا رب دقيقة دقيقة الحمد لله افتكيت من عقدة انت ما تعرف هذه استغفر الله لعنة موجودة من خندور الضحك هو الفضح هذاك اللي حشرناه بسبون وبعدين طلع ايه قل لي متى حشرتني والله اني حاطك سموك ترى بس اسمع سلام لعنة. شيء خوي السلام عليكم السلام عليكم يا خوي اول شيء عليكم السلام عليكم انت من فضع صح؟ ها؟ انت من فضع لكم السلام عليكم تقول لي قلنا عليكم السلام عليكم السلام يعني انت اصبر تقول لي اول شيء قل لي السلام عليكم طيب قلت السلام عليكم انت مرة رديت عليك رديت زين توكل على الله الله يحفظك اوف اب دقيقة الحين متى حشرتني سبون انت؟ ماب كينجز رو يا حبيبي يوم اقول لك انزلي فرح طبعا ما اعرفك بس خويي اعرفك لا اقسم بايات الله والله العظيم يوم حشرت اتذكر كان معك ميرسي بس الميرسي المعنى لفت زين يا عبد والله انت طلعت انسان والله صدق ولاش معي اول اصبر بلعب ماكدو عادي افهمك يا اخوي عادي ولا ما يصير خلاص تلعب وش خذ وحدك ما هذا بلعب ماكدو عادي عبد بس ما الحين بعد شوي اصبر الحين انا بفهمك الحين يا خوي معاك اش في ماب كينجز رو دائما معروف انه فيه ودو ميكر راح بلع هيد شوت وانت دخلت مره واحده انا زين شلون حطيتكم سبون ولا لفت ما حطيتكم لفت من الجيم ولا ميرسي مره واحده طلع انا جيت بلعب بشوفك انت في الرسبون معك ميرسي اكيد تحشرني يعني خلاص انت لاعب كبير زين تعال ببارك فرح انا مو من فرح زين تعال ببارك فرح انا ببارك فرح مو من فرح انا خلينا نشوف لعبك انا سام من هيتس كام ببارك فرح اذا فزت عليك عادي اذا فزت عليك عادي انت من فرح عندك كاستم من فرح ما اعرف العب 1 في 1 فهمت زين عندك كاستم فرح لا والله افا شرط ماي ميرسي مو معك ميرسي انت ها انا معي ميرسي مو معك ميرسي لا يا شيخ ما اعرف العب فرح انا يمكن ساعات فيها يمكن ثلاث ساعات فيها انا اي بس انا العب يد انت تلعب بي سي طيب تخيل فرح يد اسهل افضل بعد والله ما ادري تخيل ولا مره تحركات احسن والله العظيم شكت انا لاعب يد ولاعب موستي بوب تعال شيك يا عبد الله شبفنا بيطلع لا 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 انا اقولك شبفنا اني مبسوط اوه حنا لنا شبفنا شيك عبد فيك عبدو لعيب انا مال كم راجل فيك انت رافع حسابك ولا يا عمري اسهل بيده تحركات اسهل بيده انا تحركاتي زك انت حركاتك كبيره انا ما اعرف العب 1 في 1 بفرح اهم شيء 1 في 1 بفرح ما لعبت فرح ايام اللي كانت المتا ها انا بريت يزن وطقيت يزن انا شفيك والله طفضه شفيك انا من زمان توب انا من زمان توب هو زمان يزن زمان ما كنت كويس يعني ما تحصل هذا مسببين ما راح ادلك اي واحد اذا عرفتني ما راح ادلك عندك انستغرام عبدو 4 3 ايش انستغرامك
health restored. زين ليش ما دشيت معاك فايس شات تشربك كان خايف وياك. اه ما طقطقت على صوتي. ليش استلمت منك؟ حسيت تلعب معي دو. قاعد العب مع ميسي دو بعدين العب معك دو. سلاش. الله بدك. لا تنسى اني من انا برضه. انت تلعب ريبر عبدو ولا بس هرا؟ انا العب كل الشخصيات. انت مرة في فترة تلعب هرا؟ ايه يوم اكون قوي مرة. عبدو منو ضايفك زين؟ يعرفونك انت ربع الكونسل ولا ما احد يعرفك؟ انا انسان وحيد. My ultimate is charging. عبدو كان تسعة. عبدو كان تسعة. والله ما حد ضايفك ولا حد يعرفك. ضايف منه زين شوف. وكنت مضايف أحد أنت بعالم ثاني. عامل إيه؟ أوفراتش فاينت جروب ضايف ولك أنت قوي. متى تلعب يا عبدو؟ أوفراتش كام؟ من سنة كام يعني أوفراتش 1؟ أوفراتش. ما كنت تلعب. Perfect hit. يلا عبد نشوفك على خير. نبي نكمل ده. ولا تكون. أبشرك. يا حبيبي شرفنا. يا حبيبي شرفنا. إن شاء الله لما. لا لا تلعب ما يحتاج. لا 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 عادي ما يحتاج تلعب هذا. هذي جيم حلو. ما ما جاي أفوز. طبعا ما حلو. طبعا ما تقدقنا على صوتك الحين. طبعا ما تقدق على صوتك. بس أنت فهمت الغلط. والله يشوف بس نشوفه على خير. ليش عندك هذا وسخ يا فيصل؟ ليش؟ لو كذا طابعك يا اخي تروح تقول له تعال تقو ما ادري ايش. حبيبي انا يوم دشيت الجيم قلت ايش يقول لي؟ عارف ما في ايش قال لك. قال يضف وجهك. اول ما دخلت قلت عبدو عبدو عبادي عشان يضف وجهك. الناس هذه شفت لما شفت لما قلت له طب احنا ما قصدنا ما ادري قال خلاص اعتذر خلاص إيه؟ انا قلت, قلت له الاسلوب هذا طب كان بيعتذر لك عادي ماكس خلك احسن منه لا تعمل بنفس المعامله لا حبيبي اللي غلط عليه غلط عليه هذا الاسلوب ما يمشي لما تكبر تعرف الاسلوب هذا ما يمشي مره ما يمشي لا غلط عليه غلط عليه اوكي غلط عليك اهل كده اوكي هذا وقت شيء ثاني اما كده غلط عادي يعني لا كبر راسك بالعكس انت لما تقول له الكلام هذا بيشوفك انت كبير تقول له هذا واحد عاقل خش قال ده واضح اني ما احب ما اعرف اسولف صح كيف. لا ما له شغل انا الحين فاتح بث هي من بثي يمه زي ما في